مذهب أهل البيت عليهم السلام يطير بجناحين ما يكتبه العلماء الكرام، يعني قلم العلماء ولسان هذا المنبر الحسيني الكريم. أصلا احنا ثقافتنا الشيعية مأخوذة من هاتين القناتين الأمينتين أو المأمونتين. احنا عندنا قناتين نأتمنهم على الدين والدنيا، العلماء والمنبر الحسيني. ما يكتبه علماءنا من الشيخ الكليني رحمه الله، من الشيخ الصدوق رحمه الله، والتنازل من الشيخ المفيد رحمه الله، من الشيخ الطوسي سيد المرتضى والشيخ الطوسي رحمة الله عليهما، إلى احنا الآن في زمن مرجعنا الأعلى سماحة السيد السيستاني الله يحفظه ويدينا إن شاء الله. هذا الخط اللي احنا نأتمنا على ديننا ودنيانا، وهذا المنبر يوصلنا ما يكتبه العلماء وما يفهمه العلماء من النصوص المعصومة. المنبر هم يوصل هذا العلم إلى شيعة أهل البيت بأمانة. هذا مصدر ثقافتنا وعلمنا هذا. ولهذا أبنائك من الآن، هذا ابنك سويه حسيني، اتعب عليه، خليه يحضر مجالس، خليه يتعلم.